الحمد لله اليوم رانا في تربص في مدينة عنابة مدينة مضيافة. دي أصحاب دوركم. اليوم كنتونطري مدير الحمد لله. كامل اللي جوا راهم كونسونطري على لي زوبجيكتيف تاع المجموعه هذه. ان شاء الله لا فان دو ستاج ان شاء الله نحققوا لوبجيكتيف تاع ستاج هذا. كملنا سيونس دونطريمون، خدمنا دير، دوك تشوفونا في لاصال دي سوان بور لا ريكيبيراسيون. Donc voilà, ça s'est branché. C'est bon. Tu sens le froid ou pas? Ça commence à venir. Donc c'est une compression avec du froid. Ça va te permettre de soulager la douleur en attendant. On fera après autre chose. D'accord? Voilà, pendant 15 minutes comme ça, ok? C'est bon, كملنا.